ببونەیە جەژنا نەورۆزا 2014 لە باژارێ قامشلۆ کە هەمی باژار و باژارۆکین کوردستانê êvara Newrozê bîstê meha avdarê agirê Newrozê bi geşî hate pêxistin û bi gêrana şahî û dîlana rêwresmê vê cejnê bilind hatine ragirtin. û her wiha bi helkefta roja 21 avdarê roja Newroza 2714 li Qamişlo bi vexwendina Encumena Niştimaniya Kurdî festîvalek cemawerî li taxa Cirnikê hat li darxistin û bi amedebûna kesayetiyên siyasî partiyên an kesê rêxistin û hevrêzên xorta û komeleyên jina û hejmarek mezin ji welatiyên Qamişlo. û ji derbarê Newroza 2014 de welatiyan bi boneya vê rojê kêfxweşiya xwe anîn ziman. دجنا سروکه خو مسعود پیروز کن و ملت اتفا و دزنا هر چهار پرچه پیروز کن. عیداو پیروز کن و هر سال کیف و خوشی بیم. ساعت عیداو پیروز کن و هر سال کیف و خوشی بیم. باشه جشن نوروزی دتی چیکار ببینید ملت کرد؟ جشن نوروز الحمی کردی الباجار کردستانی و هر چهار پرچه کردستانی و سروک مسعود برزانی و الحمی ملت کرد بیم. ام جشن ملت کرد الحمی دفری جهان پیروز کن و بتایبتی ملت می کوچبر یه دروی ولاد و ام ججنا سروک نتوی ملا مصطفى البرزاني ام پیروز کن بهویا سالا نودا و ملت ما تمام لفرا حاضر به ام کیف و خوشی جاردی نوروزا خوب دایی بکن في رجاها الحمي كردي روجافا والحمي كردي كردستاني بيروزكم ونخاز سروك مسعود برزاني ام كردستان روجافا نخاز مدفع روجادا بطيبتي كمنديها طيبتي كمنديها ام في نوروز عند حسن بشك ازادي قشتي ملتي كرد دا كردا حمكا بيروزكم ويا سروكي خو برزاني جي بيروزكم براسي ایران گله کی کیف خوشن و خازن روجاورن سرباده خوشی بن و ملت کردم آزاد گله کی خوشا تجنا کردایا و براسي هم گله کی کیف خوشن په و ملت متف درکت نایرو جشن نوروزی آزادی با کرده همو ام جشن هر چهار پرچه پیروز کن تایبتی جشن کرده قامشلو کامپا دومیز و کورکوس کن از جشن مسعود برزانی پیروز کم و هر چهار پرچه کردستانی و بشیش کردارا و همو کردارا و ملت کرد کردستانی نوروجا سالی تازه نوروز هاتوا جشن نوروز الوا والهمی کرد جهان پیروز بی جاندار شرنقی برنامه آرک قامشلو